تو ما مرچی کلیں دنیا گوشگ اتن کہ مئے گو ہچ سر نیاتکا کہ ما بحیثیت بلوچ، بحیثیت انسان وتی جند ءِ ڈگار ءَ ما برباد بئیگ اتن، ما فنا بئیگ اتن، مئے قومی شناخت، قومی تشخص، مئے قومی تاریخ کل فنا ءِ سیڈ ءَ روگ اتن۔ گڑا ما ہمے گوشگ اتن کہ ما ایشی دارگ ءِ خاطرا مئے ہر چینکس کہ طاقت انت، مئے ہر چینکس کہ کوشش انت، ما ہما حدان ضرور رون۔ اور اے ما یک طاقت ءِ، یک قوت ءِ ہچ وڑا دباؤ ءَ قبول نہ کنن کہ اے الغار ءِ حوالہ ما سمجھوتہ ءَ کنن یا رحم ءَ کنن یا نرم دلی ءَ کنن، پرچے کہ ما سرپد بئیگ اتن، اے مئے ذمہ داری انت، ما پوہ بئیگ اتن کہ مئے قوم، قومی تشخص، مئے کل شے روگ اتن۔ ما مشکلاتان، ما خطران، ما چیلنجان پوہ بئیگ اتن۔ ما سرپد بئیگ اتن، بحیثیت قوم، بحیثیت بلوچ، بلوچ سرزمین، اے الغار انت روت، مئے خاطرا ہچ پش نہ کپی، سوائے ما گوں طاقت ءَ، ما قوت ءَ، گوں اے الغاران، گوں وتی قومی جنگ ءَ ایشان ءَ تنکہ ما دارگ ءِ کوشش نہ کرتگ انت، تنکہ ما قربانی نہ داتگ انت، مئے خیال ءَ مئے گوں ہچ نیست۔ ما پدا ہم ہمے گوشگ اتان پورا بلوچ قوم ءَ اور دنیا ءَ کہ آ سرپد بین، ما وت سرپد بین اور ما گندگ اتان، ما سرپد بئیگ اتان کہ بلوچ قوم مرچی انتہائی اور انتہائی مشکلیں حالت ءَ گوزگ ءَ اتنت اور آؤکیں روچا انتہائی مشکلیں حالت مئے سرا کئیت۔ ایشی واسطہ ما قوم ءَ گوشن، ما مخلوق ءَ گوشن، ما کلیں جہدکاراں گوشن کہ ما ہچیں دباؤ ءَ میاین، ہچیں دباؤ ءَ میاین، نہ کہ ما کسے دباؤ ءَ، کسے پریشر ءَ بیاین، بلکہ ما ثابت قدمی ءَ، گوں مستقل مزاجی ءَ، گوں قربانی ءَ وتی جہد ءَ دیما برن، وتی مخلوق ءَ سرپد کنن۔ ہمیشی تہا مئے قومی خوشحالی، قومی آزادی، بلوچ قومی بقا انت۔ منتوار۔